ما رانيش عارف علاش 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 علاش. ما رانيش عارف علاش، ما رانيش عارف علاش، ما رانيش عارف علاش في بلادنا في الجزائر والو ما يحكم، والو ما يشد ثما. في بلادنا même le Coca Cola. Partout dans le monde, في الدنيا كاملة, tous les peuples كاع يقول لك quand on coule, on arrive au fond, نعاودو نطلعو. حنايا حبطنا حتى لتحت ورانا نحفرو. Alors كاين الناس اللي يقولوا c'est depuis les événements هادو تاع 88. الاخرين يقول لك من 62 اللي بدات. وهذوك اللي يحبوا يخدموا المخ تاعهم بزاف يقول لك non non هذه جاية من les événements تاع 49 هذوك، la crise de 49. الاخرين يقول لك non c'est le mouvement nationaliste من les années 20. انا نقول لكم ça a toujours été comme ça. من بكري depuis la préhistoire déjà. واقيلا je pense les Algériens اللي هردوا كاع les dinosaures هذوك هردوا. قال لك زعما c'est les cataclysmes، ماشي les Algériens. Un dinosaure ادني ما حكم دين بابا. من نهار اللي بدات la civilisation الثقافة في الدنيا، à l'époque déjà des Mésopotamiens, la Mésopotamie, جواه la Syrie هذوك العراق tout ça, il y a 4000 ans قبل العرب. C'est une invention récente العرب de toute façon. Déjà في الوقت هذاك تاع la Mésopotamie, la civilisation égyptienne, la civilisation grecque, كاع autour de la Méditerranée كانوا يديروا des villes، كانوا يخدموا la sculpture, la peinture, ils ont inventé la musique، داروا كلشي. حنايا والو، مانيش عارف علاش من عند ربي. نهار اللي كانوا les Égyptiens كانوا يديروا les pyramides ويديروا les sculptures و l'écriture et tout ça، حنا les Berbères تاع الوقت هذاك nos ancêtres يروحوا pourtant قراب علينا، mais ils sont frontaliers، يروحوا قدام la frontière بالكو بلا يماكم la civilisation تاعكم ما تدخل هنا عندنا. حنا on est réfractaires au progrès, c'est génétique. Des fois, à chaque fois qu'on a été colonisé, هذوك اللي يجيو يخليو تما شوية تاع ال progrès تاعهم هذاك. كي يجي رايح يا ترفد ال progrès تاعك وطبقها يا شيء. رفد البكاج هناك الحو. ومن بعد جاونا les Phéniciens، الفينيقيون. نهار جاو les Phéniciens، على بالكم في الوقت هذاك les Phéniciens c'était des grands voyageurs، كانوا يروحوا dans toute la Méditerranée ويديروا des villes ثما ويديروا des comptoirs commerciaux et culturels partout. وين راحوا مشات لحقت عندنا والو. Alors les Phéniciens هذوك يجيو هكذا من البعيد، يجيو في هذوك البوابر تاعهم هذوك مع les galériens هذوك. وغير نلحقوا la frontière يشوفوا هكذا la frontière تاع الجزائر في تونس داروا Carthage تما، mais حنايا غير تبدا الجزائر. Alors يلحقوا في les criques تما في les plages هذوك في البحر بالبوابر تاعهم. ها ها ô peuple le salut sur vous. Nous sommes venus faire des échanges avec vous, installer des villes et des cultures pour faire des échanges et faire du commerce. والاخرين يقولوا اش تربوا هذه وادي الحجر. اش هذاك يعود واكي الحوش بلي قرمان كيف نا نا نا. انا جينا عندكم باش نديروا معاكم des échanges اخر. الهونا البو هون حوايج عليهم. Alors les Phéniciens خرجناهم، ومن بعد جاو les Romains. Les Romains هذوك هبلناهم. Alors les Romains، على بالكم les Romains ils sont disciplinés، l'armée تاع César هذوك عندهم اللبسه تاعهم هذيك و ils sont bien armés، les chars et tout ça، يجيو Ave César. و les Berbères هذاك اه يدري ماذا داني ودي هنا دري يما انا جالس ربي بضاك يا Alors les Romains, les lances, les arcs et tout ça, des armements modernes de l'époque. Les Berbères, des fois, c'est chouchani goria. هذا عندي ما كانش تشعل تسجني. Les Romains هذوك هبلناهم هبلناهم. Alors toute la journée les batailles هذوك مع les Berbères تاع الوقت هذاك les Romains نهار كامل la bataille tout ça. و des fois على بالك les Berbères تاع بكري، حنا les Berbères هذوك هاك الرش des fois تفضل berbère هذيك رشيون Romain ذاك يعظوا منا surtout ما خلاه يقول شراكسو. Alors des fois tu vois un Romain كان يلحو يتطرنيون berbère كذا. Alors les Romains كي شافوا هكذاك ils voulaient زعما faire la technique تاع les Berbères، هما ثاني يعظوا منايا. Mais les Berbères ils sont malins، راحوا طلصوا روحهم كاع بزيت قبايل هنايا. كيف يقدروا عن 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 à chaque fois طق ils arrivent pas à l'attraper. هبلوهم. Alors في الليله au crépuscule à la fin de la journée les guerriers romains كاع هذوك عيانين هكذا، il faut aller dormir باش هكذاك la bataille reprend le lendemain. Alors les Romains يروحوا لل campement تاعهم، يروحوا يستعفاو ويروحوا يرقدوا ثما، و les Berbères يجيو لهم فوق les collines هذوك au-dessus du campement. هذا بلادني ما تصم. Les Romains اشو ربي شعب قولي ستي الحوحافي انا toujours debout. Alors toute la nuit des casseroniens. De toute façon on est toujours en forme, alors pas de problème. Alors des fois il y a une grande armée romaine كنيا ويروحوا يصدموا على une petite tribu berbère ويحقروهم هكذاك parce qu'ils sont plus nombreux، ومن بعد يغلبوهم و les Berbères هذوك يروحوا هكا كيما جوليوس سيزاريس. ها التحقير هذا، ها التحقير هذا يما تيماك. هارجو كان هارجو كان هارجو كان ثم ديدا ديال الجيكرتا، هارجو كان ديال الجيكرتا هاك يما تيماك. هذول مع العشية هذيك يا جيكرتا qui arrive la tribu. وجري سيزاريس هتحكر يما تيما كويس. هذا بلاد يما موس. هادو راه كي دافع ذاك ديال الاربعة تيرانوس. هاك تكسر جدم باباك. ها يا رنكس. Alors les Romains هذوك خرجناهم وجاو العرب هذوك حشوها لنا. حشوها لنا parce que جايين من الصحراء وحنا الصحراء. Et en plus ils sont malins، جايين d'abord لتحت الصحراء، بداو يتخلطوا معانا شوية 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 حتى اليوم ما على بالنا شكون حنا وشكون هما. ومن بعد جاو les Espagnols، راحوا dans quelques villes هكذاك. Les Espagnols هذوك ils n'ont même eu le temps de faire الرناديب، hop رحنا عيطنا les Turcs وخرجناهم برا مع بعض. و les Turcs هذوك جاو يعاونونا parce que les musulmans جاو يعاونونا، ومن بعد عجبهم الحال. عجبتني الحال هنا اللي المرديع، وقال لك نريحو، وصابو وين كروشاو في الطنوها. طنوها تعرفوا طنوها، c'est les amarres هذوك. Alors كروشاو في الطنوها ثما قعدوا les Turcs. ومن بعد les Turcs هذوك هرحونا دنيا مرحو خرجناهم. ومن بعد جاو les Français، السماطة les Français هبلناهم هذوك ثاني غير بالسماطة، واحد 14,000 guerres درنا لهم. À la fin درنا لهم كي guerre كبيرة وقلنا لهم نديو l'indépendance. اللي هذوك قالوا لنا نعطيو لكم l'indépendance ونريحو هنا معاكم on va faire des échanges ça. ها ويت l'indépendance ورحو. Alors خرجنا les Français خرجناهم. ومن بعد بدينا نستناو شكون اللي يجي. استنينا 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 ما كاش. Eh ben puisque c'est comme ça نخرجوا les Algériens. هيا برا الحوم. لا برافو راكم كاع هنايا وانا معاكم. ونهار يقعد un seul Algérien في البلاد يشوف à droite ما كان حتى واحد، à gauche ما كان حتى واحد، يخرج روحه ولا كملت هكذا. Le jour où ça va arriver, il va y avoir 27 millions d'Algériens هنا في فرنسا. Mais تهردت على فرنسا. بدات déjà ça a commencé. Mais تهردت. نزبلوها كاع فرنسا هذه. Oui. نزبلوها. ناكلوها. ومن بعد les Français بشوية بشوية يهربوا يروحوا للجزائر. ما كان حتى واحد يصطليو ثما ويردوا البلاد هذيك هايلة هكا تشعل. ومن بعد temps en temps حنا نروحوا للجزائر باش كشما immigration clandestine ثما. C'est vrai parce que هنايا على بالكم كي نكونوا غير حنايا la tour Eiffel هذيك تولي بلاطو الكراطن يسكنوا فيها لداخل تمايا. La Seine تولي واد الحراش direct. Alors de temps en temps نروحو نيميغريو clandestinement لهيك في الجزائر، و la police تاع فرنسا في الجزائر ils t'expulsent، اي retourne en France نعلبوك. Ça a déjà commencé, hein. Déjà après les élections تاع 91 هادو، ديسمبر 91، غير سمعوا الناس le FIS خرج، هاي ما ترويح. ترويح. Alors الناس بداو يهربوا، كان اللي بداو يهربوا، d'abord هذوك اللي دارونا في الاخر les dinosaures هذوك هما اللي هربوا les premiers. C'était les premiers. الناس بداو يسمعوا les résultats نهار les élections، غير يسمعوا le FIS ربح هنا، le FIS ربح هنا، le FIS ربح هنا. غدوه من داك les Algériens تهردت. كاين واحد كان dans un jardin public، كان يقول لصاحبته: oh tu sais ياسمينة، je t'aime، tu sais، هنايا pour moi la femme c'est l'avenir. واسمع في la radio ال FIS gagné، قال لها c'est l'avenir en noir. ادخلي دارنا عندكم. Alors في الوقت هذاك ما كانوش ils avaient pas encore annulé le deuxième tour هذاك. Alors الناس عندهم، قال لك عندنا 15 jours نريسبيريو et après c'est le rideau noir اللي يطيح، ما على بالناش واش يصرى. Ce qui fait الناس هذوك اللي يحبوا يشربوا الشراب بزاف بداو يستوكيو في الدار. هذوك اللي يحبوا يغنيو pendant 15 jours ما كنا، وهذوك اللي يشطحوا، اللي يحبوا الشطيح، نهار كامل تلقاهم برا، البنات، الدراري، tout ça، يروح الخدمه باش طيح pour prendre des réserves، يطلع في البيس او يخدم. Pour prendre des réserves. Les jeunes, même les jeunes ولاو خافوا après le deuxième tour ils vont interdire بالك الزواج نحيوه. ولاو يتزوجوا rapidement en urgence. طازا حتى تشوف une ambulance déjà، واحد يتزوج برك c'est tout. ها كاين الاخرين اللي عندهم البنات بزاف في الدار، allez hop 15 يوم، عندي 15 يوم باش نليكيدي les stocks. والاخرين بداو يهربوا les consulats، les ambassades، c'était la folie تما في الجزائر. Toutes les même تاع البيران ديالك هجموا عليها. انا je me souviens واحد النهار حكاو لي، قال لك le consul général des États-Unis d'Amérique جا داخل les toilettes تاعو في دارو، glory glory hallelujah، glory glory hallelujah، glory glory hallelujah. خرجوا له 5 passeports من la cuvette هذه، 5 passeports، les passeports تاع الجزائر على بالكم شلاضه بلا فوتو هذه. وال consul تاع فرنسا يسكن في 5 étage، حل الطاقه تاعو باش يتبوحر شويه، خرجوا له 10 باسبورات، des visas s'il vous plaît، des visas. Alors انا في الوقت هذاك جيتي رحت لتما الاخر هذاك الاخر، alors رحت لتما les consulats، c'était la folie. واحد les queues 4 5 kilomètres de queue 24 heures sur 24. الناس راقدين 5 ايام، 6 ايام، 7 ايام، هما قاعدين تما في les queues دايرين la queue des jours et des jours، تلقاهم تما راقدين في الليل، كاين اللي قاعدين، كاين اللي واقفين، des queues énormes رايحين هكذا. وفي les queues هذوك تلقاو كل نوع من بنادم، كاين الدراري، العجايز، الكبار، كاين الخشان، كاين المهابل، كاين المراض، les espions، les dinosaures، les tyrannosaures، les brontosaures، les طنوهوزور، كاع راهم ثما. كاين même des intégristes تلقاهم دايرين la queue، حبوا يهربوا من البلاد على خاطر ils trouvent que l'intégrisme algérien il est trop fort، même اللي هما. هذا كاين les exilés politiques، les exilés poétiques، الكباش تاع الجزائر حبوا يميغريو لاسترالي، كل نوع من بنادم تلقاوه ثماتيك. هذا انا قاعد ثما. 7 ايام و7 ليالي وانا تماتيك. هذا رانا avancer هكذا في الليل وفي النهار واقفين et on avance. Alors de temps en temps نشريو المرقاز، على خاطر كاين une autre queue تاع الناس اللي يطيبوا المرقاز تما. C'est une queue، هذوك يطيبوا المرقاز للناس اللي راهم يستناو الفيزا. وكاين ثاني une troisième queue، هذوك يطيبوا des sandwichs لهذوك اللي يطيبوا المرقاز، على خاطر هما ما ياكلوش المرقاز تاعهم هذاك. Alors ça avance، ça avance هكذا، ça avance. هذه تاع la queue فكرتني في وحده، فكرتني في وحده، هذه تاع la queue. هذه واحد قال لك واحد النهار في واحد الحانوت، هذا الناس depuis 4 du matin هم دايرين la queue، هم دايرين la queue، هم يستناو. كاين حانوت ثما، مانيش عارف سمعوا بحاجه. على بالكم حنا في الجزائر avec les pénuries، conditionnement، 30 ans conditionnement، واحد يكون قاعد في دارو هم جابوا الفرماج. Il est parabolé، on est devenu parabolé، النيف تاعنا parabolé هذا يحكم. Ce qui fait الناس سمعوا بلي كاين حاجة تما، دايرين la queue جوايا 9 تاع الصباح هكاك، 9:30. Y a un type qui vient، واحد un petit هكذا جاي، او جا هكذا، راحوا tête de queue. وهذاك اللي كانوا tête de queue قال له: وين راك رايح؟ وين؟ يا عفا، ايا ايا، اعطي الريح لرجليك، ايا لا. Alors chaque fois يرميوه، كل واحد يرميه اللور، كل واحد يرميه اللور. كي لحق à la fin عاود جا داخل، عاود جا صدم، روح قالوا ما حبيتش فهمت، نسينا على جدك. عاودوا رماوه اللور. La troisième fois جا en tête de queue ثم ال magasin، قال لهم: eh ben puisque c'est comme ça، بلا ربي ما نحل الحانوت. Alors قلت لكم انا كنت داير la queue ثما، et on avançait هكذا، on avançait، on avançait. De temps en temps كاين واحد، كاين même ثما الناس des fois ils n'ont pas besoin de visa، بصح يا خويا يلزم la queue. Ils sont conditionnés depuis 30 ans. Le conditionnement هذاك يجي من الحانوت، par exemple il vient du magasin، يشوف une queue، ايه يروح يكالي روحو، يسميهو الشو ثما. اي qu'est-ce que vous voulez؟ لا، c'est comme le chien de Pavlov هذاك، غير يشوف une queue، il a la queue dans la tête. Alors قلت لكم انا كنت نتمشى هكذا، on avançait، كي قريب au moment on est arrivé تما البيرو هذاك تاع les visas، قريب ما نوصلوا، il restait quelques personnes تما. كاين واحد تما devant nous، واحد انا رجع هكذا من هذوك ال gens هذاك اللي يعسوا رواحهم، هذوك ils contrôlent tout جبل. لابس واحد ال costume، ال costume هذاك tellement il est droit ما يلبسوش، يدخل فيه هكذا، يدخل فيه سلم ويدخل داخل. دار واحد brushing، il s'est fait un brushing، هذاك ال brushing قعد 4 ايام عند الكوافر باش يديرو. C'est pas un brushing، c'est de la soudure à l'arc. هذا كانت عنده une valise diplomatique، صباط يشعل هكذا، وكان ثما. على بالكم c'est le genre هذاك حدك وحدي، à chacun ses limites، ما يهدر مع حتى واحد. D'ailleurs, باش الناس pour que les gens ne le touchent pas, il s'est parfumé à la bombe lacrymogène. باش واحد ما يقربو. هذا حنايا الاخرين كاع في la queue. ايه au bout de 5 6 jours. ايه ولاد فاميليا ثما. ايه les familiarités، كاين même اللي تزوجوا ثما. ها oui. Alors حنايا on était là نتعاونوا، on s'échangeait des tuyaux، نعطيك tuyau انت تعطيني tuyau. وهو الاخر هذاك والو rien، قاعد غير هكذا ويتمشى toujours impeccable هكذا et tout. De temps en temps برك يخرج كلمه، juste quand il y a une poussée هكذاك، la queue هذيك، une poussée. على بالكم حنا les poussées démographiques هذا. Alors dès qu'il y a une poussée، quelqu'un le pousse هكذا ويدور يقول لهم: اه يا بشوية يا الخاوه، اخي الشعب يا اخي، c'est incroyable، ترباو شويه. Qu'est-ce que c'est que ça؟ Mais vraiment انتوما ماشي شعب، انتوما غاشي. معناتها بالفرنساويه: vous n'êtes pas un peuple، vous êtes un gâchis. Alors à un moment donné، ils l'ont poussé trop fort هكذا، طبعوه بزاف، هو راح هكذا ودار قالوا: اه بشوية يا اخي، اخي حمير، اخي كباش، يا اخي ترباو، راكم في السفارة هنايا، ما راكمش في Corée. انتوما زعما الشعب درتو 7 سنين قرة با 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 با. هذا il y avait un jeune derrière lui، قال له: اه يا امشي انت يا بركه، ما تربب علينا مصباح وانت تا تا تا، يا خلينا tranquille. Alors le gars هذاك دار عنده قال له: اه، tu me parles pas comme ça، tu me parles pas comme ça، tu ne sais pas qui je suis. وهذاك ال jeune شاف فيه وقال له: qui tu suis؟ Qui tu suis؟ Tu crois qu'il n'y a que toi qui suis-je؟ Mais on est tous des suis-je. Moi aussi, je suis un suis-je. Qu'est-ce qu'il croit؟ Qu'est-ce qu'il croit؟ Même هذاك اللي راه يطيب المرقاز راه يشويش. Alors la queue هذيك avançait toujours ولحقنا داخل ال bureau، le préposé، la préposée تاع les visas. كاين بيرو ثما، guichet، كاين واحد المدام ثما مورا البيرو هذاك، واحد المدام عندها هذه كيما تاع الدجاجة هذاك من عجوزة. ما ديروش les projets. Alors le suis-je هذاك غير وصل للبيرو هذاك، la préposée هذيك تاع les visas، حط لها ال dossier ثما، واحد ال dossier هكذا يوزن واحد 2 كيلو، حط ال dossier هذاك ثما، والاخرى رفدت هذاك ال dossier وجات رايحه، ريك تاك ريكا تيك ريكا تيكا تيكا تا ريكا تيكا تيكا تا ريك ريك ريكا تا. وهو pendant ce temps-là هي راحت وهو قاعد تما: Allons enfants de la patrie، la gloire est arrivée. والاخرى ولات راك avec le dossier، حطت له ال dossier تاعو، قالت له: Monsieur، nous sommes désolés، mais votre demande de visa est refusée. الاخر شاف فيها قالها: Mais Madame la France، je ne comprends pas du tout ce refusement. Mais vous vous trompez. Mon dossier، il est impossible، tu penses le contraire. Il faut le revoir constitutionnellement. Si c'est possible d'aborder le paysage. Je suis un honnête citoyen algérien, démocratique et populaire. Je demande juste un visa de 36 mois pour aller visiter le musée du lièvre, le musée du livre, le musée du livre, le musée du Louvre à Barbès-Rochechouart. Alors pourquoi ce refusement؟ Pourquoi ce refusage؟ Alors, الاخرى قالت له: écoutez، s'il vous plaît. Votre visa a été refusé, veuillez vous mettre de côté et laisser passer les autres. قال لها ah, tu me parles pas comme ça يا ربك. Tu me parles pas comme ça يا ربك. Tu me parles pas comme ça, je suis un Algérien, madame, j'ai les nerfs qui sont couchés, ils vont se réveiller. Alors, écoutez, s'il vous plaît, vous allez vous mettre de côté ou j'appelle un agent. Voilà. Alors là, eh ben, أنا نقول لك نادين بابك. بابك. Et en plus de ça, maintenant le visa il tombe, il tombe. Tout de suite il tombe le visa. Tout de suite il tombe le visa. Qu'est-ce que tu crois? Qu'est-ce que tu crois? Qu'est-ce que tu crois? Tu crois que tu vas faire la loi dans le pays des Arabes à Poitiers? Maintenant, le visa, il tombe du ciel ou de la terre et il tombe. Tu aimes ou tu détestes? Il tombe. Alors, écoutez, si vous continuez comme ça, ça va aller très mal pour vous, je vais signaler votre nom et vous n'aurez plus jamais de visa et vous ne mettrez jamais les pieds en France. Voilà. Alors là, celle-là, elle leur a dit de dormir. Eh, celle-là, elle leur a dit de dormir. هذه قالت لهم رقدوا. Toi, tu as les pieds en Algérie وانا ما نديرش الركايبي في فرنسا. صرت عندي ندير فرنسا نحطها تما. Mais vraiment, madame, avec vous, il n'y a pas un endroit où un oiseau peut faire la sieste. Hein? Et puis d'abord, je veux parler directement avec l'ambassadeur. Je ne veux pas parler avec des sous-titres. Alors, l'autre, حكم التليفون, monsieur les agents, monsieur les agents, monsieur les agents, vite, vite, vite. Alors les agents هذوك جاو صادمين صدموا عليه وهو بدا يضرب معاهم. يا ce moment-là تقلب دار عندنا وقالنا ها يا الخوا، ها ما فوق يا الخوا، تحيا الجزائر. واش تخليهم يحقرونا هنا في بلادنا؟ هيا الهجوم، هيا الهجوم، vive l'Algérie indépendante. En avant قسما بالنازلات الماحقات والدماء الزاكية الطائرات والبلاد شامخات شامخات. هذا بدا يضرب هكذاك، les agents يجبدوه هو يجبد، بدا يضرب معاهم. le brushing تاعو هذاك طاح، le nœud papillon راح طار في السما، la valise diplomatique تحلت طاحوا منها 3 sandwichs مرقاز. وداوها les agents. Alors انا عطاوني الفيزا وجيت لهنايا، جيت هنا لفرنسا. Alors جيت طالع في Air Algérie، جيت طالع في Air Algérie هكذا، وجيت حابط هنا في اورلي. النهار اللي جيت حابط في اورلي par hasard هذاك النهار c'était le mardi gras تاع Pâques هذاك، ولقيت كاع الناس هنا في فرنسا لابسين les masques tout ça. Alors جيت داخل انا دخلتها معاهم انا ثانيك، انا فو انا ثاني بديت نشطح مع الناس ونديرو la fête et tout mardi gras، كاع الناس ب les masques هذوك les loups et tout ça. ومن بعد في الليل تلاقيت مع وحده هكذاك، on a bien sympathisé ensemble. ومن بعد في الليل الناس كاع من يبداو ينحيو les masques تاعهم. ومن بعد الطفله هذيك شافت فيها قالت لي mais enlève ton masque. شفت فيها قلت لها mais quel masque؟ قالت لي mais قلت لها mais ça c'est à moi, ça c'est pas un masque ça. قلت لها واش بيك حنا في الجزائر حنا ربي رزقنا كاع ب les masques حنايا واش بيك؟ قلت لها chez nous en Algérie c'est tous les jours mardi gras. ومن ثماتيك جيت خارج خليت هذيك وجيت خارج لبرا وجيت رايح dans une boîte de nuit. C'est normal, 40 ans de frustration. هذا راني نتمشى هكذا ودخلت dans une boîte de nuit الخلايع هيا فافا هاشو ذواين تنادم هاشو ذواين تنادم هاشو ذواين ايهو هيا Pardon. هذا قعدت ثما pendant une heure هكذا et tout d'un coup شفت وحده بنت سيدنا عيسى. إيه ليش سيدنا عيسى؟ شفتها قاعدة فوق واحد الكرسي هكذا، غير هي اللي كانت وحدها ثما. هذا بديت نقابرها هكذا مر واحد ال poteau هكذا، بديت أن أجبرها. وبعد ساعتين لما رأيت أن لا ثم أبوها وأمها وخواتها وشرطة الدرك الوطني والقوات العسكرية، قررت أن أ tenter la chance. تاعي. وجيت رايح عندها وقلت لها هل يسمح لك أن تخلينا نديروا هذه رقصة؟ M'accorderiez-vous cette danse؟ رقصة جميلة. Une belle danse. بلا كرازة رجلته. تقول اش normal l'école fondamentale هذا ما علمتني انا. هذا رحت عندها وقلت لها salut jolie Candy c'est à Orly que commencent mes vacances à Paris. قبلت باش نشطح معاها et on a attaqué تما une valse, enfin un slow algérien. لا شكون طاب version شكون طاب. هذا بدينا نشطحو هكذا et tout d'un coup قالت لي de quel pays tu es؟ وقلت لها pourquoi؟ Tu veux gâcher la soirée؟ Vous m'avez traité, non, mais j'aimerais vraiment le savoir. وقلت لها allez devine. هذا اللغز هذا، allez devine. قلت لها allez devine على خاطر انا موالف يحسبوني الماني، enfin الماني du sud hein. وقالت لي tu es espagnol؟ قلت لها enfin c'est pas très loin. Tu brûles. قالت لي italiano؟ قلت لها no exactamente. قالت لي tu es juif؟ قلت لها enfin c'est des cousins. قالت لي non mais vraiment j'aimerais bien le savoir. قلت لها bon tu veux le savoir؟ Tu veux le savoir؟ Tu prends tes responsabilités؟ Eh ben, je vais te le dire. Je suis algérien. أنا غير قلت لها je suis algérien. حسيت السرسور تاع ظهرها تهرهر. سرسور ظهرها تهرهر تهرهر يهرهر. العمود الفقري تاعها تقرقر. طاحت في الارض والعظم الطيوطيو تاعها تهرس والعصعص تاعها طرطق. انا ما فهمت والو. هذه فكرتني فيه à peu près كيما l'histoire تاع صاحبي محمد في الجزائر، كراه الجزائر، هرب من تما راح la Suisse. هو كان في الجزائر، كان نهار دخل العسكر le sergent-chef قال له واش تخدم نتايا؟ قال له je suis ingénieur في les barrages. قال له ben انت بلاصتك direct في les barrages de police هذوك برا في طريق العسكر، puisque spécialisé في les barrages راك لقيتها. ضرب عامين ثم في les barrages de nuit تاع العسكر، ومن بعد نهار خلاص العسكر تاعو خاف من les faux barrages، il s'est barré. ومن بعد من ثم من الجزائر راح la Suisse. Déjà نهار لحق la Suisse غير هبط في l'avion، خرج في l'aéroport، il est allé demander un renseignement à une hôtesse, une Suissesse. Alors قالت لها c'est pour la sortie par où؟ قالت له alors هذيك l'hôtesse حكمت له يدو منا، على بالك راهم l'habitude هما هنا يشدو منا، هو واحد داتو هكذا باش توري له، والاخر قال لك ايه والله غير حكمه يا ابا بابا، صافي même pas 5 دقائق راني هنا déjà. والله غير بلاد هايلة هذه يا. هذا دخل تما في la Suisse، قعد 4 سنين تما ولا 3 سنين هو يخدم تما dans une cave au noir، dans le noir، بلا كواغط بلا والو. واحد نهار برك n'en pouvait plus، كره، خرج من la cave هذه وراح لبرا باش يشوف شوية يدير respirer شوية. هذا بدا يرازي واحد الحيط هذاك تاع بولفار تما في جنيف، بدا يرازي الحيوط. Il a fait confiance، هو ضروري يعرف الحيوط مليح، pas de problème. قال له اسمع صيب لك كاش حاجة مليحة سخونة bien، ها c'est-à-dire واحد الحيط يكون شوية qui n'est pas xénophobe، qui n'est pas raciste، يكون سخون شوية و bien d'accord. ايا راه هذا بدا يرازي تما في les boulevards هذاك، tout d'un coup ظهروا لقى un coin super متختخ هكذاك وتكا ثما، تكا ثما c'était un endroit stratégique، وراهم يجوزوا هكذا الناس يجوزوا هكذا، وهو بدا يريقلي الخزره تاعو، la longitude la latitude P égale 3 14. هاوي عس تما، هاوي عس، هاوي عس، هاوي ريقلي. هي tout d'un coup جات وحده une Suissesse، ريك تيك ريك plutôt هكذا، ريكتي ريك. تاك ريكاتيك، هو ويريكلي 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 ريكاتيك، غير دخلت في ال champ de vision تاعو le viseur هذاك ويعطيها بخزر. على بالكم حنايا même الخزره تاعنا خامجه، حنا les Algériens باب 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 الحيوط نتقبوها بالخزره هكذا. ايه ما شفتوش انا في المترو كاع الناس تلقاهم واحد يجيب كلب يلعب مع الاخر، يقرا واحد يلعب جيتاره، غير تاوعنا ليه. On en veut à tout le monde. وش بيما هذا ويلعب في الجيتار يعني والديه غير يحبس المترو هذاك تحل الباب يجوز واحد النهار. Alors هو كيما قلت لكم غير جاز الطفلة هذيك عطاها بخزره قاسها هنايا وطاحت، هي غير طاحت هو نقز هب ويحكمها في la position هذيك تاع جيمس دين dans la fureur de vivre. تعرفوا ال principe؟ Bon normalement الطفلة هذيك راهي هنايا، ها راهي هنايا، bon elle est là ها نسيت c'est une Suissesse رك لوحة. وما عندهم غير البقر تاعهم qui sont généreux، ماشي كيما حنا في الجزائر عندنا البقر تاعنا اللوحات mais nos femmes sont généreuses. حرامات. Alors donc اللوحة هذيك la Suisse هذيك هنا، donc هو كي طاح هكذا normalement dans une situation normale تقول لها ça va ça va، هو دار كيما جيمس دين ça va ça va، ايه c'est normal على خاطر la caméra راهي هنا، il faut regarder la caméra. واش راح له في الطفلة هذيك؟ Pas problème. Alors في la position تعرفوا علاش؟ هو ما كانش تما la caméra، mais حنا les Algériens وين نروحوا كاينين كاميرا تتبع فينا، على خاطر tout ce qu'on fait on fait pour les autres. Alors الاخر محمد حاكم الطفلة هذيك هنا ويقول في راسو يا يما لو كان شافوني صحابي تاع باب الوادي هكذايا يما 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 يما. ومن بعد رفد هذيك الطفلة هكذا، هي elle a repris connaissance، هو il a profité il a fait connaissance، ولاو يتلاقاو plusieurs fois، كل يوم يتلاقاو sur le lac Léman، يروحوا يحوسوا تما et tout ça، et petit à petit ولاو يتحابوا. Ils commençaient à s'aimer. C'est beau, hein? C'est vrai. والله غير مليح l'amour هذا، والله غير مليح. كاع الدنيا كاملة الناس كاع يحبوا l'amour، غير حنا العرب اللي نكرهوا l'amour هذا. مانيش عارف علاه. حنايا partout normalement c'est un grand événement l'amour. حنا par exemple طفله تجي عند باباها وتقولها وتقول له بابا والله غير ça y est je suis tombée amoureuse راني نحب واحد. اش هو هنا دنيا هلا ماما نادين بابا يناديني وين كاين يناديني. C'est vrai حنا les Algériens خصنا شوية un peu de tendresse un peu d'amour ونوليو متشختشخين نوليو extraordinaires. والله غير صح. Et c'est parce qu'il n'y a pas d'amour que تلقى الناس في الجزائر عندنا في البلاد partout في البلاد تلقى نهار كامل الناس تلقاهم كاع تعيطوا تعيطوا تعال تعال واش لاباس ça va ça va وانتم ça va شوية ça va ça va ça va ça va الحمد لله ça va. واش من لاباس خويا؟ واش كاين واش من لاباس؟ تاكل بسباس وتقول لاباس خلينا انا نقول لك ça va. راني متختخ، راني مربب، راني مليح. ثاني راني مليح، je suis heureux بيه. Eh ben كي تلقاهم هكذاك، لو كان ترمي لهم un petit peu d'amour هكذا، eh ben كاع يوليو كازوز. C'est vrai، سيليكتو يوليو. هذا ما خصنا، c'est tout. Alors قلت لكم محمد مع الطفلة هذيك commençaient à s'aimer، ils se sont aimés، ils ont décidé de se marier باش يتزوجوا في زوج فيهم. واحد النهار برك الطفلة هذيك راحت عند باباها وقالت له: oh papa، oh papa، tu sais، oh je suis tombée amoureuse، tu sais، oh je vais me marier papa، oh si tu le vois comme il est beau، oh comme il est beau mon papa، si tu le vois، il est tout petit comme ça avec. Et en plus de ça, il est bronzé en plein hiver. Et en plus, il met un truc ici, ça sent bon. Oh. Alors, بابا قالها: eh ben, c'est bien ma fille. Et comment s'appelle l'heureux élu؟ L'hurluberlu. Oh, papa, si tu vois, tu sais, il a un joli nom. Il s'appelle Il s'appelle moi. Il s'appelle Mohamed. Mohamed. وبابا شاف قال: quoi؟ محمد؟ عباسي المدني، خميني، رجل سلمان رشدي. Ah, jamais de la vie, ma fille, jamais. Jamais. Épouser un musulman, ce n'est pas très catholique. Mais papa! Bon, ma fille, je veux bien, écoute. Eu égard à ton âge, 48 ans, je veux bien qu'il t'épouse, mais à une seule condition, qu'il devienne chrétien. الطفلة هذيك راحت عند محمد وقالت له: محمد، tu sais، mon papa il veut bien que tu m'épouses، mais à condition que tu deviennes chrétien. Alors قال: quoi؟ Hop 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 hop، شوف، non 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 non، hop، tout، mais pas ça. انا نولي، لا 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 لا، انا نولي، انا نخدع محمد رسول الله؟ انا وعمر بن الخطاب والصحابة وعلي وعمر بن الخطاب hop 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 hop، attention. هو غير قال هكذا، tout d'un coup il s'est rappelé، تفكر باب الواد، باب الواد، les problèmes تاع السكنة تما في الجزائر. كان عنده، كان يسكن في حوايجه. عنده un F1 F1. ما يقدرش même pas يديميناج. هو تفكر les problèmes textuels، تفكر l'ennui، les barrages، les faux barrages، les vrais barrages، les semi-faux vrais barrages et les vrais, vrais faux semi. Simili, simili, semi, vrai faux. وشاف فيها قال لها qu'est-ce que tu m'as dit؟ Si je veux devenir chrétien؟ Oui. Oui. J'ai déjà fait pire que ça. Déjà 10 ans j'étais bouddhiste. Ah, pas de problème. Alors, قبل يولي chrétien, et le dimanche d'après, il s'est retrouvé à l'église pour le baptême. لبس هذيك اللبسه، لبسوا له هذيك الكاساكا بيضة هذيك، داروا له هذيك العراقية تاعو، دخل داخل l'église، راح قعد dans un coin هكذا. Déjà جا قبل ما يدير ال baptême هذاك، جا عنده واحد ال curé باش يدير عليه une petite enquête. غير جا عنده قال له mon fils, tu as péché. La pêche. عييت نضرب في باب الواد les crochets carrés، les mérous، السردين، الحوت، طول حياتي la pêche. انت تهضر معايا؟ Bien sûr je pêche beaucoup, oui je pêche, je pêche، نموت على الصياد انايا. اكزير troche noire. Alors قالوا tu as pêché beaucoup؟ قالوا بزاف، حياتي كامل غير الصياده. واش بك؟ من بعد قعد هكذا، la musique هذاك، l'orgue، le chœur تما، les petits anges هذوك طايرين في السما، رايحين في السما. كاين même un petit Jésus صغير هكذا، رفد واحد قرعه تاع شراب سرقها ال curé، ربيها هكذا منا. وال curé هذاك، le grand curé نتاع la cathédrale de Genève، جاي من الفوق من ال tabernacle هذاك، يتمشى عند محمد. Au nom du Père, au nom du Père, du Fils. محمد قالوا له fils، fils. Et du Saint-Esprit. Amen. Ad Padre Dominus Sanctus, Sanctus Spiritus, Calitus. Espèce de petit minus. Ah oui, تمشى هكذا. هو يقول ad Padre Dominum Sanctus Spiritus. ومحمد قاعد هكذا يستنى، وقال له في راسو ان شاء الله يحكمك ال typhus. ويكرازيك البوس وتقعد فوق الكاكتوس عريانوس يا ولد الحراموس. على الاخر ويكمل ad Padre Dominum Sanctus Spiritus. ومحمد tout d'un coup بدا يسمع هذيك الصلاة، بدا يسمع la musique هذاك les orgues والبرد هذاك نتاع la cathédrale. Tout d'un coup يركب فيه الخوف ولا يقول في راسو هاي ما واش جابني لهنايا يا ربي، واش درت اليوم يا ربي، هاي ما خدعت محمد رسول الله. Alors الشيطان هذاك اللي عنده هنا، على بالكم احنا عندنا الشيطان هنا، يا un ange هنا. Alors الشيطان هذاك يقول له mais non c'est rien، مليحه ديرها bien، allez مليح، واللي كرهت ينضرب الحلو في البيره وشراب عجبال هاي قاعد لي هكذا غير بالشربه ولا غير الماء، c'est bon. محمد خزر l'ange هذاك، l'ange هذاك رقد، كان راقد. C'est pour ça تهردت علينا احنا في الجزائر، على خاطر les anges نتاعنا ديما راقدين. C'est vrai. انتي قلت يا فلان راقد ما راح له والو، راقده وتمونجي. هو الاخر ويخدم الشيطان ويخدم، vas-y vas-y، c'est bon c'est bon c'est bon. يا جدك les petites saucisses ولا شكروت ولا messe وما كاش رمضان. شحال سنة ما كاش العيد الكبير، كان غير la Noël. ضرب الشيكولا على روحك. N'hésite pas، ما تخاف. محمد ضرب عند l'ange هذاك، عيا يحوس ينوض فيه باش يعطيلو الميزان، والو هاو يشخر. Alors محمد كي شاف هكذاك قال de toute façon c'est trop tard، ولا الخوف هذاك ولا لو quand même، ويقول في راسو يا يما يا يما يا يما يا يما، خدعت محمد رسول الله، يا يما يا يما، نهار يحكمني عزرائيل، نهار يحكمني عزرائيل ينحي لي جدي، ينحيهولي، يا يما يما يما، يديرني فوق هذاك الصراط المستقيم، هذاك الصراط المستقيم مرحي كي la lame Gillette، ويشلخني عزرائيل. Alors le curé وصل عنده لثما، Dominus Sanctus، غير الحق لثما حط يدو فوق الراس نتاع محمد وتشكو شعرو. محمد كيشكو شعرو هكذاك، كيشكو يدو دارو الشح. محمد عنده مسامر هنا، لا عنده مسامر، لا مسمار نكش هاك الرويس. هذا بدا يدير له هذيك، يدور له الملح هذاك هكذا. Et pendant ce temps-là محمد بدا يخزر هكذا حتى شاف la statue هذيك تاع Jésus qui en face. شاف la statue هذيك، شاف Jésus qui ويقول له يا يما تما كاسنا حكم كاسنا سنا، راك تهف سنا تشوف يحكموك يدي سنا. Alors الاخر قلت لكم تشكو شعرو، ومن بعد قال ces Arabes, ces musulmans, ils piquent de partout. Mais enfin, ça fait toujours un chrétien de plus. Alors حكم له راسو هكذا، il lui a plongé راسو 7 مرات داخل ال bassin هذاك تاع l'eau bénite، هذاك الماء رباني. هو يخرج له راسو 7 مرات ويقول له Tu rentres Mohamed, tu sors Jean-Pierre. Amen. Tu rentres Mohamed, tu sors Jean-Pierre. Amen. Alléluia. 999 ملايكة خرجوا من l'eau bénite هذيك وراحوا طاروا في السماء رافدين معاهم le dossier نتاع محمد باش يحطوه dans le rayon des nouveaux convertis. ومحمد رجع مسيحي، بكري كان مسيحي ورجع مسيحي. دار كواغطو ثم تزوج مع الطفلة هذيك ودار كواغطو ورجع Suisse. Le premier vendredi بعد الزواج تاعو مرتو قالت له محمد plutôt Jean-Pierre, elle avait pas encore l'habitude. Alors قالت له Jean-Pierre, tu sais qu'aujourd'hui on est vendredi et tu sais que le vendredi chez nous les chrétiens c'est une règle religieuse, nous ne mangeons pas de viande. Nous ne mangeons pas de viande rouge. C'est comme chez vous, en Algérie, comme tu me l'as raconté, pendant le mois de Ramadan, vous ne mangez qu'en cachette. Alors, s'il te plaît, tu vas aller au marché nous acheter un beau poisson pour notre premier vendredi saint. Alors, قالها, il n'y a pas de problème, signale-la. وجا خارج لبرا في جنيف dans le marché du quartier يحوس على الحوته. ها هو يحوس تما يشرشي au marché باش يشري كاش حوته. Et tout d'un coup, par hasard, غير الجبال اللي ما يتلاقاوش. أو صاحبو بوعلام وليد الحومه في باب الواد تما en face. أو صاح الشيخ واش راك دير هنايا؟ تاك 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 قصروا tout ça راحوا dans un café قعدوا ثما بيره تجيب بيره قهوه تجيب قهوه دحمان الحراشي يجيب حاج محمد العنقه. بداو يحكيو القدم تاع الجزائر ونساو رواحهم وحمد نسى روحو. ايه على 10 تاع الليل ولا 9:30 جا خارج من البار هذاك وضرب على راسو. Premier vendredi saint يا بوغل خدعتني ترميني برا اليوم. كيفاش ندير باش نجيب لها حوته؟ حوس partout ما لقاش même pas بواطه تاع السردين باش يهف بها ولا. هذا يتمشى في واحد الزنقه هكذا حتى شاف واحد يبيع les poulets. هذا محمد شاف les poulets بيوضه هكذاك des poulets la poulet la Suisse. محمد شاف هكذا شاف في ال poulet هذا قال في راسو bon c'est vrai le poulet c'est pas du poisson بصح ماشي اللحم ثاني c'est pas de la viande rouge. داير اللحم تاعو داير ابيض كيما تاع الحوت يكونوا c'est de la même famille génétiquement. Alors قالت يا ندي لها ال poulet هذا نحيلو شويه رقبته هذيك الكعكوعه اللي من اللور نديرو له شويه العقاقر دوك تاعنا تاع البلاد سكنجفير الحنتيت الكمون راس الحانوت même Jésus-Christ نهفو يقول لك والله غير الحوته هذه. Alors جا شرا ال poulet هذاك وجا داخل الدار وقال لها chérie coucou tu vois je t'ai acheté bon je sais que c'est pas du poisson et tout ça mais ça le poulet tu sais pas de problème avec les poissons tac y a pas de problème. الاخرى غير شافت ال poulet هذاك السردوك هذاك دارت له une crise mystique طاحت في الارض وبدات تخبط. Je veux mon poisson. والاخر غير شافها تخبط هكذاك pour rien du tout هذاك الزبل هذاك الزبل اللي عندنا حنا les Algériens كاع في الدماغ هذاك الزبل اللي pendant 3 ans في la Suisse حبطو لتحت شويه il l'a mis de côté dans un tiroir عاود طلع له حكم l'ascenseur وطلع على الزبل هذا. وشاف هكذا قال لها tu veux du poisson? Tu veux du poisson? Tu veux du poisson? Eh ben tu vas avoir du poisson. Eh ben tu vas avoir du poisson, y a pas de problème. راح جاب بيدون تاع الماء بيدون عمرو بالماء حط البيدون هذاك قدامها حكم هذاك ال poulet وقال له tu rentres poulet et tu sors poisson amen.